حب ءَ ووٹانی دوبر حساب ءُ داد ءِ نیام ءَ جنگ ءُ چوپ ءَ دو مردم بیران ءُ بازیں مردمے ٹپی بوتہ۔ حب ءَ صوبائی اسمبلی حلقہ پی بی 21 ءَ ووٹانی حساب ءُ داد ءَ جنگ ءُ چوپ ءَ دو مردم بیران ءُ 13 مردم ٹپی بوتہ ءُ لاش ءُ ٹپی سول ہسپتال ءَ سر کنگ بوتگاں۔ حق دو تحریک ءِ سروک نوک گچین بوتگیں ایم پی اے مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ تیوگیں گوادر ءِ تیاب ءَ ٹرالر مافیا ءِ مہم بند کنیں۔ ٹرالر مافیا ءَ گوں شرافت ءَ زر ہالیگ بکن، اگاں نہ گڑا دریا ءِ وردنانی ہمراہی ءَ سرکاری مشنری آں گوں آیانی ہلاف ءَ کاروائی کنیں۔ من وتی جہد ءِ دگانی سرا کتگ، ما مہلوک ءِ حق ءُ جیڑہانی واستہ دراجیں ننداک جتگ۔ بلوچستان ءِ شنگکاری ءُ ادارکی وزیر جان اچکزئی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مہلوک ءَ راجدوستی بیانیہ رد کتگاں، ووٹراں گوں تعصبی نعرہ رد کتگاں۔ پیپلز پارٹی ءُ نون لیگ ءِ وڑیں بنجاہی گلانی پلہ مرزی کتگ، بلوچستان ءِ مہلوک جوانیں باندات ءِ حق ءَ دار انت۔ I am F ءَ چہ 6 ارب ڈالر ءَ داں نوکیں وامانی درخواست دئیگ بوتگ۔ وزارت ہزانگ ءِ ردا I am F ءَ ایکسیڈنٹ فنڈ فیسلٹی ءِ واستہ مذاکرات کنگ بنت۔ بنشون ءِ ردا نوکیں وامانی پروگرام ءِ واستہ گپ ءُ تران مارچ ءِ دومی اقتصادی چارٹ ءَ پاس بیت۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ مارا اے گپ گیشینگ ءَ ہواری ءَ سرکار جوڑ کنیں، ما لوٹیں کہ پی ٹی I ءَ ہم مفاہمت ءَ ہوار بہ بیت۔ پیپلز پارٹی ءَ نون لیگ ءِ ووٹ دئیگ ءِ فیصلہ کتگ، مروچی ہما گل ادا یکجاہ بوتگ، آ گوں دو تہائی اکثریت ءَ انت۔ مسلم لیگ نون پنجاب ءِ صدر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ شہباز شریف ءَ گوں اتحادی گلاں کار کنگ ءِ تجربگ ہست انت۔ شہباز شریف ءِ رائے بوتگ کہ نواز شریف مزن وزیر جوڑ بہ بیت، نون لیگ ءَ لس گچین کاریانی سادہ اکثریت ءَ نہ رستگ، مینڈیٹ بار ءُ بانگ انت۔ I T ادارکی بنجاہی وزیر ڈاکٹر عمر سیف ءَ گوشتگ کہ I T sector ءَ 10 ارب ڈالر ءِ ہدف ءَ گریں، جوانیں کارپد پیش داروکیں کمپنیاں نوک دریں زر ءُ ہاسیں ایوارڈ دئیگ بیت۔ معاشی مھکمیں کرد ءَ ادا کنوکیں I T industry مراعات ءُ داد ءِ حق ءَ داریت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ گیشتریں سیٹ بہا کنگ ءُ من پسند مردم آرگ بوتگاں۔ راجدوستیں گلاں آہانی مینڈیٹ دئیگ بہ بیت۔ ما جمہوری مردمیں، لٹ ءُ کٹ ءِ سیاست نہ کنیں، بلے زوراکی ءِ ہلاف ءَ زہرشانی کنیں۔ بلوچستان ءِ بازیں حلقے ءَ مئے مینڈیٹ دزی کنگ بوتگ۔ تیوگیں بلوچستان ءِ وڑا کوئٹہ شہر ءَ ہم گچین کاریاں دھاندلی ءُ آسراتی بدل کنگ ءِ ہلاف ءَ چار جماعت ءِ نیمگا دربندیں ہڑتال ءُ زہرشانی کنگ بوتگ۔ ریڈ زون ءَ جے یو آئی ءِ نیمگا چہ زہرشانی کنگ ءُ ننداک جنگ بوتگ۔ زہرشانی ءَ مہلوک ءِ مزنیں کچے ءَ بہا زرتگ۔ سوراب ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکاسر ءُ پریشان انت۔ بے روزگاری ءِ سبب ءَ مہلوک دو وہد ءِ نان ءَ محتاج انت۔ ہمک روچ ءَ وردنی چیزانی نہاد ءَ ہمک روچ ءَ گیشی آہان انت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی گیش بوہگ ءَ انت۔ سبی ءِ یکیں فیملی پارک ءِ سرا کروڑاں کلدار خرچ ءُ درچ کنگ بوتگ، بلے ایشی ءَ ابید پارک غیر فعال انت۔ پارک ءِ تہا ننداک جاگہ نیست انت، چکانی شکو ہم پرشتگ انت۔ چریشی ءِ سبب ءَ پارک ءِ تر ءُ تاب کنوکیں مردم جنجالانی آماچ انت۔ شہداد کوٹ ءِ بازیں دمگاں گیس پریشر ءِ کمی ءُ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکاسر ءُ پریشان انت۔ گیس انتظامیہ ہمک ماہ ءَ مہلوک ءِ سرا ہزارانی حساب ءَ بل دیم دنت، بلے گیس ءِ جند نہ گواہیت۔ مہلوک ءِ گوشگ انت کہ بل ءَ ہمک ماہ گیشی کنگ بیت، بلے گیس نیست انت۔ بارکھان ءَ ضلع انتظامیہ ءُ محکمہ کشت ءُ کشار ءِ نااہلی ءِ سبب ءَ بارکھان ءِ گندیم ءِ کشار تباہ بوگ ءَ انت۔ چریشی ءِ سبب ءَ زمیندار جنجالانی آماچ انت۔ کھاد ءِ ڈیلر مافیا کھاد ءَ بلیک بہا کنگ ءَ انت، چریشی ءِ سبب ءَ کشت ءُ کشار تباہ بئیگ ءَ انت۔ کشمور ءِ جہمنند نوکیں دور ءَ ہم دگہ وڑا بنکی آسراتی ءَ چہ زبہر انت۔ کشمور ءِ نیو 45 آر ڈی روڈ پرشت ءُ پروش ءِ آماچ انت، چریشی ءِ سبب ءَ مہلوک ءَ باز جنجال پیش آہگ ءَ انت۔